حبشہ۔ یک بادشاہے بیت، اے بادشاہ دو سانگ کنت۔ بادشاہ ءِ اولی سانگ گوں یک گلامے ءِ جنکا بیت و دومی گوں بلوچے ءِ جنکا بیت۔ بادشاہ ءَ را سئے مردیں چک بیت کہ چہ آہاں دو گلامیں جنین ءِ نیمگا و یکے بلوچیں جنین ءِ نیمگا بیت۔ بادشاہ ءَ را گیشتریں گلامیں جنین ءِ چک دوست بنت و بلوچیں جنین ءِ چک اینکا دوست نہ بیت۔ گڑا یک روچے بیت کہ بادشاہ یک وابے گندیت۔ واب ءِ تہا گندگا انت کہ شپ روچ بوگا انت و روچ شپ۔ ہمے وڑا بادشاہ ہمے واب ءَ تاں سئے شپا گندیت و سہب ءِ سرا وہدے بادشاہ چہ وابا پاد کیت، اے گورا ہا گورا چاریت گڑا ہچ نیست۔ حیران بیت کہ اے چونیں وابے من دیستگ۔ گڑا بادشاہ فکر کنت و وتی دلا گوشیت، منا اے واب ءِ مانا ہر وڑا درگیجگی انت۔ گڑا بادشاہ گلام ءِ چکاں گوشیت، بیا ات منی کرا۔ اے دوئیں گلام چک کاینت بادشاہ ءِ گورا۔ گڑا بادشاہ وتی چکاں گوشیت، من یک وابے دیستگ۔ اے واب ءِ تہا سئے شپ و روچ سئے رندا در اتکگ۔ شما منی واب ءِ مانا ءِ واستا بروئے یک انچیں مردمے ءِ کرا کہ آ منی واب ءِ مانا ءَ بزانت۔ گڑا چکاں گوشت، شریں ابا، ما رویں تئی واب ءِ مانا ءِ واستا۔ بادشاہ ءَ اے دوئیں چکاناں دو اسپ دات۔ اے رواں بوت انت۔ بلوچ ءِ چک کیت و پت ءِ کرا گوشیت، ابا، منا ہم دیم بدے گوں، من ہم رواں گوں تئی واب ءِ مانا ءِ واستا۔ بادشاہ گوشیت، اوئے تو بات ئے، تو چوں منی واب ءِ مانا ءَ درگیت کن ئے؟ بلے بلوچ ءِ چکے گوشیت، شریں، من تئی واب ءِ مانا اگاں درکت نہ کناں، بلے منا وتی براتانی راہ ءِ مدد ءِ واستا گون کن۔ من رواں گوں۔ بادشاہ گوشیت، ہئو، نوں تو شریں گپے جت۔ بادشاہ اے بلوچ ءِ چکارا یک شریں اسپے دنت کہ چہ آ دوئینانی اسپاں شرتر بیت۔ انگت آ دوئیں چک اینکا دور نہ شتگ انت۔ بلوچ ءِ چکا وتی تیاری کت پہ روگ ءِ واستا۔ روگ ءَ ساری مات ءَ توار کت و پیلکے ءِ تہا کمیں آرت مان کت و دات کہ اے ترا راہ ءَ کار دئینت۔ گڑا بلوچ ءِ چک رواں بوت۔ کمیں وہد گوست، گڑا اے براتاناں شدا گپت۔ بلوچ ءِ چکا آرتاناں کشت و تر کت و سئے نان پتک۔ ادا اے دوئیں گلام چکاں اے سہیں نان وارتنت و وتی بلوچ براتارا ندات گوں۔ آئی ءَ پدا کمو آرت تر کت و پہ وتا کولی پتک و وارت۔ سہیں برات ہمے پیما دو شپ و دو روچ ءَ راہ ءَ بنت۔ اے کہ دیمترا رونت، گڑا اشانی دیما دو کشک کیت۔ بلوچ ءِ چک گوشیت، اے دو کشک انت، شما دوئیں برات وتی کشک ءَ گچین بکنیت و برویت۔ گڑا ادا یک کشکے سک ساپ بیت و دومی چو اینکا ساپ نہ بیت، بس انچو زانگ بیت کہ اے یک کشکے یا کور کشکے۔ گڑا دوئیں گلام چک گوشنت کہ آ کشک چہ کارا کیت؟ ما اے ساپیں کشک ءَ زوریں۔ بلوچ چک گوشی، شریں، شما اے ساپیں کشک زرتگ، من اے دومی کشک ءَ زوراں۔ پدا بلوچ بچک گوشیت، من ادا دو تیر کنڈ کناں۔ اگاں شما ساری ءَ اتکے، تیراں بچارے۔ اگاں من ساری ءَ اتکاں و اے تیر ہمدا بوتاں، گڑا زاناں شما نیاتکگے۔ اے دوئیں گلام چک گوشنت، برو ڈے، مارا تئی کار نیست انت۔ ہر جاہ روئے برو، ترا اجازت انت۔ بلوچ چک آہاں جواب نہ دنت، وتی کشکا گیپت، روان بیت۔ آ دوئیں گلام چک روان بنت۔ ہمے وڑا دو شپ و دو روچ راہ ءَ بنت۔ اشاں کہ شپ گیپت، دوئیں برات باز شدیک بنت۔ آرت اش ہم ہلاس بنت۔ شد ءِ کوری ءَ دوئیں برات ہمدا نزیک ءَ کہ بادشاہے بیت، آئی ءِ ماڑی ءِ تہا دور کناں۔ وہدے کہ اے ماڑی ءَ دور کن، گڑا بادشاہ اشاں گندیت۔ گلاماں حکم دنت بادشاہ کہ اے دو دز انت، اشاں بگرت بیارت۔ گڑا اے دوئیں براتاں گرنت۔ بادشاہ اشاناں ہچ جست و پرسے نہ کنت و دوئیں براتاناں تچکا جیلا دیم دنت پہ 10 سالاں۔ اے پیما دوئیں برات بند بنت پہ 10 سالاں۔ ہمے پیما بلوچ چک وتی راہ ءَ روان بیت، گڑا سئے شپ سئے روچ ءِ راہ ءَ بیت۔ اشی ءِ راہ ءِ سرا لوگے کیت کہ اے لوگ ءِ تہا یک بلکے بیت۔ اے بچک دم بارت و وتی دم ءِ بالا کنگ و پہ چیزے ورگ ءَ تچکا ہمے لوگ ءِ نیمگا روت۔ اودا کہ سر بیت، گڑا اسپ ءِ سرا ایر کیت، چاریت، اے لوگ ءِ تہا یک بلکے است انت۔ گڑا اے بچک روت بلک ءِ کرا۔ بلک ءَ جوڑی تیاری کنت و بلک ءَ گوشیت کہ منا شدا گپتگ۔ گڑا بلک اے بچک ءَ را نان ہم دنت و یک شپے کرا داریت۔ شپ ءَ بلک بچک ءَ جست کنت، تو چہ کجا پیداک ئے؟ ترا کجا روگی انت؟ گڑا بچک جواب دنت، من چہ سک دور پیداک آں۔ من یک بادشاہے ءِ چک آں۔ منی پت ءَ یک وابے دیستگ، من اے واب ءِ مانا ءِ واستا در اتکگ آں۔ انچو گوشنت یک پری است انت ہمے علاقہ ءِ تہا، آ واباں مانا کنت۔ من بلے پری ءِ جاگہ ءَ نزاناں کجا انت۔ گڑا بلک گوشی، ہئو، من زاناں، بلے تو آ جاگہ شت نہ کن ئے، آ جاگہ سک دور انت و کچکے پری ءِ پاسبان انت و اے کچک پری ءِ کرا ہچ مردم ءَ روگ ءَ نیلیت۔ بلک پدا گوشیت، اے پری ہم واب ءِ مانا کنگ ءَ سک زبر انت۔ گڑا بچک بلک ءَ گوشیت، بلک تو من ءَ سوجے بدئے، چیا کہ من ءَ وتی پت ءِ واب ہر وڑا مانا کنائینگی انت۔ گڑا بلک گوشیت، اے کچک ءِ واستا سے پسی پادگ برگی گوں۔ ہیر من ترا یک پسے دیاں، تو اے پسا ہلار کن، وتی واستا سے پاد و دست بزور و سر اتکگین ءَ منا بدئے۔ بچک پسا ہلار کنت، دو پاد و یک دستے زوریت و سر اتکگیں گوشتاں بلک ءَ دنت۔ پدا بلک بچک ءَ را سر و سوج کنت و گوشیت، اول سرا اودا سر بوت ئے، گڑا اے کچک کیت تئی راہ ءِ سرا، تو یک پادے دور دئے۔ کچک آئی ءَ وران بیت، تو دیما برو۔ کچک گوشت ءَ ہلاس کنت، پدا پہ تو کیت، نوں تو دومی پاد ءَ دور دئے۔ کچک پدا ایشی ءَ ورگ ءَ لگیت، تو دیما روان کن۔ گڈی گوشت ءَ گونی ءَ مان کن، من ترا زہمے دیاں، آخری پاد ءَ گوں گونی ءَ دیما دور دئے۔ کچک وتی سرا گونی ءِ تہا مان کن، گڑا تو زہم ءَ زور و آئی ءِ گردن ءَ بسند۔ گڑا تو شت کن ئے۔ بچک گوشیت، شریں، من ہمے وڑ کناں۔ پدا بچک وتی تیاری ءَ کنت، ہمے سہیں پاداں گونی ءِ تہا مان کنت، بلک ءَ را اجازت کنت، در کیت دیم پہ ہمے پری ءِ علاقہ ءَ۔ بچک روان بیت و چار شپ و چار روچ ءَ آ راہ ءَ بیت۔ وہدے کہ بچک سر بیت، گڑا اول سرا ہمے پری ءِ کچک کیت و آئی ءَ را دیم ءَ روگ ءَ نیلیت۔ اے پیما بچک یک پادے دور دنت۔ کچک گوں پاد ءِ ورگ ءَ گلائش بیت و بچک دیما روان بیت۔ بچک کمے دور روت، تنا وہدی کچک ءِ دیم ءِ گوشت ہلاس بیت۔ گڑا کچک دمبے کپیت، بچک ءَ را رسینیت۔ ادا بچک دومی پاد ءَ دور دنت۔ ہمے وڑا کچک ایشی ءِ ورگ ءَ لگیت و بچک دیمترا روان کنت۔ بچک دور روت و کچک ءِ گوشت ہلاس بیت، گڑا کچک بچک ءِ دمبا کپیت۔ وہدے کچک اودا سر بیت، گڑا باز دم بارت۔ گڑا پری ءِ جاگہ ہم نوں نزیک بیت۔ ادا بچک سیمی دستا گوں گونی ءَ کچک ءِ دیما دور دنت۔ کچک وتی سرا گونی ءِ تہا راہ دنت۔ گڑا بچک چہ اسپ ءَ ایر کئیت۔ کچک ءِ سر گونی ءِ تہا بیت، آ زہم ءَ کشیت و کچک ءِ گردن ءَ گڈیت۔ کچک ہمدا میریت۔ بچک دیم پہ پری ءِ نیمگا روان بیت۔ وہدے بچک سر بیت، پری ءِ دروازگ ءِ دپا چاریت، یک ڈولداریں جنکے نشتگ۔ گڑا بچک جستی کن، پری تو ئے ہاں؟ گڑا جنک جواب دنت و گوشیت، اناں، من پری نہ آں، من پری ءِ مولد آں۔ بچک پدا جستی کن، پری کجیں؟ منا پری ءِ واسطہ کار انت۔ گڑا جنک جواب دنت و گوشیت، پری انوں واب انت۔ گڑا بچک گوشیت، پری وابا کدی پاد کیت؟ جنک جواب دنت، پری انوں وپتگ، اے یک سالے ءَ پد نوں پاد کیت انت۔ گڑا ہمدا اے جنک و بچک سنگت بنت۔ بچک آئی ءَ گوشیت، بیا من تو چدا برواں۔ جنک پری ءِ گلام انت۔ گوں ہمے گپ ءَ راضی بوت و گوں بچک ءَ چداں شت۔ اے روان بنت، دور کاشیں کڈکے درا بیت۔ وہدے کہ بچک و جنک سر بنت ہمودا، گڑا اے دوئیں کاشیں کڈک ءِ تہا نند انت۔ اے کاشیں کڈک یک بلائے ءِ کڈک انت کہ اے بلائے نام ابشہ انت۔ گڑا شپ بیت انت۔ اے بلا کئیت انت، چاریت یک ڈولداریں جنکے و بچکے منی کڈک ءِ تہا وپتگ و واب انت۔ چوش کہ اے بلا ابشہ انت۔ ابشہ گیپت بچک ءِ موداں و آئی ءَ را چہ واب ءَ پاد کنت و جست کنت، تو چونیں مردمے منی لوگ ءَ مرچی وپتگ ئے، ہاں؟ گڑا بچک جواب دنت، گوشی، من اے وڑا پری ءِ کرا شتگاں، پری واب بوتگ، آ چہ سالے ءَ رند پاد کیت۔ ہمے وڑا بچک ءَ وتی سرجمیں کسہ کتنت ابشہ ءِ کرا۔ گڑا اے بلا ابشہ دوئینانی سنگت بوت۔ ابشہ بچک ءَ را لہتے سر ءُ سوج کنت و گوشیت، تو رودرتک ءِ نیمگ ءَ برو، گوریچان ءِ نیمگ ءَ ہم برو، زربار ءِ نیمگ ءَ ہم برو، بلے روبرکت ءِ نیمگ ءَ مرو۔ گڑا بچک گوشی، شر انت ابشہ، من روبرکت ءِ نیمگ ءَ نہ رواں۔ گڑا آبشار روت جنگل ءَ لہتے دار کاریت۔ گڑا بچک جستی کنت، اے چونیں دار انت؟ آبشار گوشیت، من ہپت روچ وپساں، پرچا کہ ہپت روچ ءَ منی واب پورا بیت۔ اگاں ترا پہ من کارے بوت، گڑا تو اے درائیں داراں منی سرا ایر کن، مانش بدار، گڑا من چہ واب ءَ پاد کایاں۔ آبشار وپسی، گڑا بچک روت دیم پہ رودرتک ءِ نیمگ ءَ، پدا ہمے وڑا گوریچان ءِ نیمگ ءَ روت و پدا زربار ءِ نیمگ ءَ ہم روت۔ چاریت، لوگ ءَ کئیت و چاریت تہ جنک ہمدا انت و آبشار واب انت۔ بچک دل ءَ گوشی، منا آبشار ءَ روبرکت ءِ نیمگ ءَ روگ ءَ مکن کتگ، باریں چیا؟ باریں من رواں چاراں روبرکت ءَ چے بیت۔ گڑا بچک روبرکت ءِ نیمگ ءَ روان کنت۔ بچک گندی کہ یک بلاہے گوں مودی ٹالے ءَ یک درچکے ءَ بستگ۔ اے بلاہ کہ بچک ءَ گندی تواری کن، بیا، بیا، من تئی راہ ءِ چارگ ءَ بوتگاں کہ تو کدی منی کرا کائے۔ گڑا بچک روت بلاہ ءِ کرا۔ بلاہ گوشیت، تو اول سرا اے مودی ٹال ءَ پچ کن، رند ءَ پیسلہ بیت۔ بچک ءَ را وتی زہم ہم گون بیت، اے گیپت یک زہمے جنت۔ مود ءِ ٹال سدی۔ بلاہ کہ آزاد بیت، تچکا روتیں آبشار ءِ کرا۔ آبشار وت واب بیت، اے گندیت کہ لوگ ءِ تہا یک ڈولداریں جنکے است۔ اے بلاہ جنک ءَ دزیت و گوں وتا بارت۔ اے روت دور یک دریائے ءِ تہا۔ ہمدا یک لانچے جوڑ کنت و نندی۔ پدا بچک کئیتیں آبشار ءِ لوگ ءَ چاریت، آبشار واب انت و جنک گار انت۔ آ حیران بیت کہ جنک کجا شتگ۔ چوش کہ آبشار ءَ بچک ءَ را گوشتگ ات کہ اگاں ترا ویلے گیپت، گڑا اے درائیں داراں منی سرا ایر کن و بنش بدے، گڑا من پاد کایاں۔ گڑا بچک گیپت درائیں داراں آبشار ءِ سرا ایر کنت و بنش دنت۔ آبشار چہ واب ءَ پاد کئیت، چاری جنک گار انت۔ گڑا بچک ءَ را گوشیت، من زاناں تو روبرکتی نیمگ ءَ شتگ ئے۔ بچک جواب دنت، ہئو من شتگاں۔ اودا یک بلاہے بوتگ کہ مودی ٹالی ءِ سرا گوں درچک ءَ یکے ءَ بستگ ءَ۔ منا گوشتے، منا آزات کن، گڑا من زہمے گون ات، من زہمے جت مود ءِ ٹال ءَ را، ٹال سست، گڑا بلاہ ءَ بال کت۔ ادا بچک سرجمیں گپاں آبشار ءَ گوشیت۔ آبشار زانت کہ اے جنک ہمے بلاہ ءَ برتگ۔ گڑا آبشار بچک ءَ را گوشیت، اے بلاہ ءَ را من مود ءِ ٹال ءَ بستگ، اے گوں من کشگ نہ بوتگ، گڑا اے جنک ءَ را الم ءَ ہمے بلاہ ءَ برتگ۔ شر انت، تو نوں وتی دیم سیاہ کتگ، بیا رویں جنک ءَ درگیجیں، اے باریں کجا انت؟ گڑا آبشار بچک ءَ زوریت، بال کنت، اے دوئیں رونت سیدھا دریا ءِ تہا۔ چارنت دور یک لانچے ظاہر انت۔ وہدے کہ اے لانچ ءِ نزیک ءَ کاینت، چارنت جنک ہمیش انت لانچ ءِ تہا نشتگ، بلے اے بلاہ اودا نہ انت۔ گڑا آبشار سر بیت جنک ءِ کرا۔ جنک گوشیت، منا بلاہ ءَ دزتگ، منا چریشی ءِ دست ءَ آزات کن ئے۔ گڑا آبشار گوشیت، من ترا آزات کناں، بلے گپ اش انت کہ اے بلاہ یک نہ یک ڈولے کشگ بہ بیت، من زاناں ایشی ءِ ساہ کجا انت۔ گڑا آبشار پدا جنک ءَ گوشیت، تو اے بلاہ ءِ ساہ ءِ جست ءَ بکن کہ ایشی ءِ ساہ کجا انت؟ جنک گوشی، شریں، من جستے کناں۔ گڑا آبشار و بچک رونت وتی نیمگ ءَ۔ شپ بیت، بلاہ کئیت جنک ءِ کرا۔ ہمے وڑا جنک گوں بلاہ ءَ کندیت و مسکرائی کنت و پدا اے گوشیت کہ تو منا دوست ئے۔ گڑا بلاہ یک بلاہیں ٹہکے دنت و گوشیت، اگاں من ترا دوستاں، بگوش من تئی واستا چے کت کناں؟ گڑا جنک گوشی، تو وتی ساہ ءَ منا پیش دار۔ بلاہ گوشی، واہ اڑے واہ، تئی دوستی گوں من ہمے بو؟ بلاہ وتی ساہ ءِ سوج ءَ نہ دنت۔ پدا روچ بیت انت و بلاہ روت انت دگہ نیمگے۔ پدا ہمے وڑا آبشار و بچک یک لٹے ءِ سرا پل بندنت۔ گڑا آبشار گوشیت، من زاناں اے بلاہ ءَ وتی ساہ ءِ سوج جنک ءَ را نہ داتہ۔ اگاں من اے لٹ ءَ جنک ءَ را بدیاں، گڑا آ بلاہ اے لٹ ءَ بگندی، سک باز کندی۔ گڑا وڑے بیت انت۔ بچک گوشی، شر۔ اے دوئیں رواں، گڑا ہمودا سر بنت، جنک ءَ را جست ہم کننت۔ گڑا جنک گوشی، من پہ ردیگ ءَ مہر ہم کتگ، بلے منا انگت ءَ وتی ساہ ءِ سوجی نہ داتگ۔ آبشار جنک ءَ را ہمے لٹ ءَ دنت و گوشیت، تو اے لٹ ءَ پیش دارے، آ سک کندی، گڑا من باندا روچ ءَ کایاں تئی کرا، تو بلے جستی بکن۔ جنک گوشی، شر، من پیش داراں اے لٹ ءَ۔ آبشار و بچک پدا کایاں۔ شپ بیت، گڑا بلاہ کئیت انت لانچ ءِ تہا۔ گڑا جنک گپتے ہمے لٹ ءَ پیش داری۔ وہدے کہ بلاہ لٹ ءَ گندی، گڑا بلاہ یک انچیں بلاہیں کندگے جنت کہ لانچ کپ بوگ ءَ بچی۔ گڑا جنک ءَ گوشی، گڑا جنک گوشیت، مرچی تو منا سک باز دوست بوگا ئے۔ بلا گوشی، من پہ تو مراتاں کہ من ترا دوستاں۔ جنک گوشی، مرچی منا بگوش گوں کہ تئی ساہ کجا انت؟ بلا جواب دنت، آ دوریں استالا گندئے، منی ساہ ہمودا انت۔ منی ساہ یک ایکے ء مان انت، من گوں استالا بستہ۔ شپ گوزیت، روچ بیت۔ گڑا بلا پدا دگہ نیمگے ء روت انت۔ پدا ابشا کئیت انت جنک ء کرا۔ جنک ابشا ء گوشیت، ایشی ء ساہ یک ایکے ء توکا انت و اے گوں آ استالا بستہ۔ ابشا گوشی، شر، گڑا انوں ایشی ء پیما کناں۔ گڑا ابشا روت انت وتی لوگ ء، بچک ہم ہمودا انت۔ ابشا بچکا گوشیت، اے بلا ء ساہ یک استالے ء کرا انت، تو تیار بو، مگرب ء وہد ء رویں۔ گڑا مگرب ء وہد بی، ابشا یک گونی یے زوریت، اے گونی ء تہا لہتے سنگ و ہاک و ریک مان کنت و روت انت دریا ء نیمگا۔ وہدے کہ ابشا گوں بچک ء دریا ء نیمگا سر بی، ابشا چاریت کہ اے بلا دریا ء لمب ء گردگا انت۔ گڑا ابشا کئیت ہمے بلا ء کرا گوشیت، تو مئے جنک ء را برتگ، شاباش، چہ ہما جاگہ چست کتگ، ہما جاگہ برے۔ گڑا بلا ابشا گوشیت، من اے نہ براں۔ گڑا بلا و ابشا جنگ کننت۔ بلا گیپت ابشا ء برزا چست کنت، برزا بارتے۔ گڑا ابشا گوشیت، من و تنیگتا آزمان ء ہاں۔ بلا گوشیت، چون زمین ء ئے؟ بارے منا سنگے پیش دار۔ ابشا چہ گونی ء سنگے کشیت و آئی ء را پیش داریت۔ بلا دل ء گوشیت، اے پہ دل زمین ء انت۔ چوش نہ زانت کہ اے زمین ء نہ انت۔ بلا آئی ء را انگت دورتر بارت و پدا جست کنت، باریں ابشا انگت زمین ء ئے؟ ابشا گوشیت، من ہو انگت زمین ء آں، بس کمو منی پاد چست انت۔ بلا گوشیت، زمین ء باریں ہاکاں پیش دار۔ ابشا گیپت گونی ء کمو ہاک در کنت و پیش داریت۔ بلا ء دل ء ابشا انگت زمین ء انت۔ بلا انگت برزا بارت، انچو برزا کہ ہما استال چہ ابشا نزدیک بیت۔ انچو برزا کہ ہما استال چہ ابشا نزیک بیت۔ ابشا چاریت کہ استال ء کرا یک ایکے بستگ۔ ابشا استال ء کرا رسیت و ایک ء زوریت و انچو گیپت بلاہ ء پیش داریت۔ گڑا بلاہ سک پریشان بیت و گوشیت، تو منا رد داتگ ہاں؟ ابشا گوشی، او ترا رد داتگ۔ اگاں نوں تو گوں ما یک و دو کت، ما اے ایکا پروشیں، تو مرے۔ بلاہ ابشا ء کرا کیت، پہلی لوٹیت۔ گڑا ابشا گوشیت، من ترا ہما وہدا پہل کناں کہ تو اے جنک ء را ہمودا چست کتگ، پدا ہمودا ببرئے۔ گڑا بلاہ گوشی، شریں، من جنک ء براں ہما جاگہ۔ اے کہ کاینت زمین ء سرا، گڑا بلاہ جنک ء بارت ہما کاشیں کڈک ء تہا۔ پدا ابشا و بچک اودا سر بنت، چاراں واقعی اے بلاہ ء جنک ء را برتگ و کڈک ء رسینتگ۔ گڑا بلاہ ابشا ء گوشیت، منا اجازت بدے، من وتی راہ ء رواں، منی ایکا بدے، پرچا کہ اے ایک منی ساہ انت۔ گڑا ابشا گوشیت، تو شت کنئے، بلے گڑا ابشا گوشیت، تو شت کنئے، بلے من اے ایکا ترا نہ دیاں، تو روئے، ترا اجازت انت۔ چوش کہ اے بلاہ بے ایکیگا شت نہ کنت کہ ایک ء تہا آئی ء ساہ مان انت، گڑا ابشا گوشیت، تو منی گلام ببو۔ بلاہ دگہ ہچ وس نہ گندی، باز مجبور بی، گوشی، شر انت، من تئی گلام باں۔ اے بلاہ ابشا ء گلام بیت، پدا اے ابشا بچک ء را گوشیت، نوں ادا ہر جاگہ تئی دل بلوٹیت تو شت کنئے۔ ابشا بچک ء اجازت گیپت کہ من نوں ہپت روچ ء وپساں کہ منا واب ء گپتگ۔ اگاں ترا پہ من کارے بوت، گڑا ہما وڑا اے داراں بزور، منی سرا ایر کن و بنش بدے، گڑا من پاد کایاں۔ ادا نوں ابشا وپسیت و آ بلاہ روتیں دریا ء لاپ ء شوہازا۔ پدا بچک ہمے ایکا جنک ء دنت و گوشیت، تو اے ایکا وتی کرا کن، من جنگل ء رواں گردگا۔ بچک وتی اسپا زوریت، دیم پہ جنگل ء روت۔ پدا جنک ء دستا اے بلاہ ء ایک لوشیت و ایک بنا کپیت و پروشیت۔ چوش کہ اے وہدا اے بلاہ دیم پہ ابشا ء نیمگا آہگا بیت، بلے ابشا ء کرا سر نہ بیت و ساریا مریت راہ ء نیما، چیا کہ بلاہ ء ساہ ہمے ایک ء تہا ات۔ پدا بچک واتر بیت کہ چاریت کہ بلاہ ادا نہ انت۔ اے ادا جنک ء را جست نہ کنت، بلکیں انچو گیپت داراں ابشا ء سرا ایر کنت و بنش دنت۔ کمو دیراں پد ابشا کہ پاد کیت چاری بلاہ گار انت۔ گڑا جست کن بچکا، بلاہ کجیں؟ بچک جواب دنت و گوشیت، من نزاناں کجیں، ہمے واسطہ ترا چہ وابا پاد کتہ۔ گڑا جنک گوشیت، بلاہ ء گوشتگ من دریا ء رواں وتی لاپ ء شوہازا۔ وہدے کہ اے چداں در کپتگ، پدا ایشی ء پد بچک ہم شتگ۔ رندا اے ہیک منی دستا لگوشتگ، بنا کپتگ، ترکتگ و یک بلاہیں کوکارے اتکگ۔ پدا حبشہ جنکا گوشیت، تو وتی کار کتگاں، اے کوکار بلاہے بوتگ، مرتگ، تو بلاہ را کشتگ، اے بلاہ نوں مرتگ، بلے ہچ گپے نہ انت، نوں من اے جنگل ءِ بادشاہ آں، منا ادا کس کارداشت نہ کنت۔ گڑا بچک حبشہ ءَ جست کنت، نوں تو چونیا اے جنگل ءِ بادشاہ بوت ئے؟ گڑا حبشہ گوشیت، اے بلاہ چہ من باز مستر بوتگ۔ ایشی ءَ چہ دومی مستر من بوتگاں۔ گڑا وہدے کہ اے جنگل ءِ بادشاہی ءِ گپ بوتگ، آئی ءَ گوشتگ من و من گوشتگ من باں۔ ہمے وڑا من و آئی ءَ 100 سال ءَ جنگ کتگ۔ آئی ءَ منا جتگ و من آئی ءَ را جتگ۔ اولی برا من یک چاتے ءِ تہا دور داتگ، نہ مرتگ۔ پدا ہمے وڑا آخر گوں یک مودی ٹالے ءَ بستگ۔ پدا ہم لہتے وہدا آ جنگل ءِ بادشاہ بوتگ۔ پدا تو ہمودا شتگ ئے، یک زہمے جتگ، مود سستگ و آزات کتگ، بلے من وترا گوشتگ کہ روبرکت ءِ نیمگا مرو، بلے تو منی گپ نہ زرتگ۔ نوں شما پہ من یک انچیں کارے کتگ کہ من شمئے ہرچی منتا بگراں کمیں، پرچا کہ شما منا اے جنگل ءِ بادشاہ جوڑ۔ نوں من تاں زندگ و ہستاں، اے جنگل ءِ بادشاہ آں۔ اے بلاہ ءِ ساہ من ہمے شمئے برکتا دیستگ کہ بلاہ ءِ کسہ ہلاس بوت۔ پدا حبشہ بچک و جنک ءَ گوشیت، بیا ات رویں جنگل ءَ، من شمارا کمیں گردیناں۔ دوئیں گل بوتنت و دیم پہ جنگل ءَ شتنت۔ وہدے کہ اے جنگل ءَ سر بنت، گڑا اول سرا یک باگے گندگا کیت کہ سک براہدار و ڈولدار بیت۔ اے باگ ءِ تہا وڑ وڑیں نیوگ مان ات۔ گڑا حبشہ بچک و جنک ءَ گوشیت، باگ ءِ تہا برو ئے، ہر نیوگے کہ شمئے دل لوٹی، بسند ات و برئے۔ جنک و بچک باگ ءِ تہا رونت۔ اشاں وتی دل ءِ تبا سیرا وارت، بزاں ہرچی کہ دوست اش بوت، پدا ڈنا در اتکنت و حبشہ ءِ کرا اتکنت۔ ہاں باریں شما چون بوت ئے، وتارا وشحال کت، ہاں؟ گڑا آئی ءَ گوشت، شریں، شما کہ وتارا بروبر کتگ، گڑا نوں منی باری انت۔ حبشہ باگ ءَ پتریت۔ ادا حبشہ باگ ءِ نیوگاں گوں درچکاں لپور دیان بیت و باگ ءَ ساپ کنت۔ انچو گوشئے ادا زاناں ساری ءَ باگے نہ بوتگ۔ حبشہ چہ باگ ءَ در کیت و جنت یک باکارگے و بچک و جنک ءِ کرا کیت۔ حبشہ نوں بچک و جنک ءَ سرجمیں جنگل ءَ گردینیت۔ وہدے کہ مگرب ءِ وہد بیت، گڑا اے سہیں رونت وتی لوگ ءَ۔ گڑا ہما بادشاہ بزاں بلوچ و غلام چکانی پت جنگل ءَ روت پہ سیل و گردشے ءَ کہ بادشاہ ءَ شپ گیپت۔ چوش کہ اے بادشاہ ءِ لوگ سک باز دور بیت، گڑا لوگ ءَ نہ روت، بلکیں ہمے جاگہ ءَ بادشاہ ءِ دوئیں غلام چک بند کنگ بوتگ انت، ہمے بادشاہ ءِ کرا روت۔ یکے دومی ءَ گندنت، گل بنت، چیا کہ دوئیں بادشاہ بلاہیں سنگت بوتگ انت۔ باز دیریں کہ وت ماں وتا دچار نہ کپتگ انت۔ وہدے کہ مہمانیں بادشاہ سر بی، ہمودا آ اولی سرا وزیر ءَ گندیت۔ آ بادشاہ وتی ماڑی ءِ تہا بیت۔ وزیر ہما بادشاہ ءِ کرا روت و سلام دنت۔ بادشاہ گوشیت، منا شپا گپتگ، ہمے ہاترا منی سر شمئے کرا کپتگ۔ وزیر چاریت، اے بادشاہیں مردمے، گڑا گوشیت، بیا واجہ، ترا من وتی بادشاہ ءِ کرا براں۔ گڑا وزیر و بادشاہ رونت آئی ءِ نیمگا، چوش کہ آ بادشاہ وتی کمرہ ءَ بیت۔ وہدے کہ وزیر در ءِ دپا سر بیت، انچو در ءِ دپ ءِ ٹکگا لگیت، گڑا بادشاہ گوشیت، بیا ات۔ وزیر درا پچ کنت و دوئیں توکا رونت و ادا بادشاہ سلامے دنت۔ گڑا اے بادشاہ چاریت کہ اے منی دوست و سنگتیں بادشاہ انت۔ انچو بادشاہ ءِ سلاما والک کنت، آئی ءِ دیما پاد کیت و بگل ءَ کنت۔ جوڑی تیاری ہم شریں وڑے ءَ کنت۔ گڑا بادشاہ حکم دنت وتی وزیر ءَ گوشیت، تو برو غلامانی کرا بگوش کہ یک اشترے ہلار بکنیت، چیا کہ منی دوستیں سنگتے اتکگ۔ گڑا وزیر روت، حکم دنت غلاماناں و پدا وت کیت۔ ہمے وڑ دوئیں بادشاہ دیوان کننت و وتی ہما گوستگیں دور ءِ گپاں کننت۔ ہمے وڑا نان کیت، گڑا دوئیں بادشاہ ہوریا نان ورنت، پدا گڑا وپسنت۔ وہدے کہ سہب ءِ سر بیت، گڑا دوئیں بادشاہ پاد کاینت، گڑا اے بادشاہ ءِ گوشاں یک گریوگی ءِ توار کپیت۔ آ حیران بیت کہ اے چونیں گریوگے؟ بادشاہ کہ دست و دیم شودیت، گڑا دوستیں بادشاہ ءَ جست کن، اے چونیں مردم انت کہ ادا گریوگا انت؟ گڑا بادشاہ گوشیت، اے دو کسانیں چک انت، اے دوئیں دز بوتگ انت، شپا اتکگ انت۔ منی غلاماں گوشتگ کہ اے دو دز انت، گڑا من گوشتگ، بگرتش و بند کنت۔ گڑا آہاں گپتگ و بند کتگ انت۔ اے دوئیں چکاناں دو اسپ گون بوتگ، بلے من نزاناں اے چونیں چک انت، من ندیستگ انت انگت۔ ادا بادشاہ انچو وتی چکانی یاتا کپیت، چاریت کہ من وتی چکاناں اسپ ہم داتگ انت۔ گڑا گوشیت، بادشاہ، منی ہم چک گاراں، من وتی چکاناں راہ داتگ کہ من یک وابے دیستگ ات، آئی ءِ مانا کنگ ءِ واستا تنیگت ءَ لوگا نیاتکگ انت۔ من نزاناں کہ منی چک کجا شتگ انت۔ چوناہا اے بادشاہ ءَ سئے چک راہ داتگ، بلے اے وہدا آ دوئینانی ناما گرگا انت۔ اے دوئیں گلامیں جنین ءِ چک انت، پرچا کہ آئی ءَ را اے چک دوست تر اتنت و بلوچ ماتیں چک ءِ ناما گرگا نہ ات، چیا کہ اے چک اینکس دوست نہ ات۔ گڑا بادشاہ گوشیت، اے بلکیں تئی چک انت، باریں لوٹائینش۔ گڑا بادشاہ وزیر ءَ گوشیت، ہمے دوئیں چکاں بیار منی دربار ءَ۔ وزیر گوشیت، شر انت۔ گڑا وزیر روت انت قید خانہ ءِ نیمگا و اے دوئیں چکاں کشیت انت و بادشاہ ءِ دربار ءَ بارتش۔ وہدے کہ وزیر بادشاہ ءِ دربار ءَ سر بیت، گڑا مہمانیں بادشاہ چاریت کہ اے و منی چک انت، انچو کہ اے چک وتی پتا گندنت، گریونت و بگل ءَ کننت۔ گڑا اے بادشاہ، دومی بادشاہ گوشیت، اے دوئیں چک ہمیش انت کہ گار بوتگ انت، من نزانتگ کہ تئی کرا انت۔ گوشیت، شاباش انت ترا، دو کسانیں چک گار بیت، پدا تئی کرا اتکگ انت، شر انت، تو منا پرچا حال نہ داتگ انت؟ غلام گوشیت، من نزانتہ واجہ۔ بادشاہ گوشیت، تو کور بوتگ ئے، یک مردمے کہ ترا وتی گپا جنت و مسئلہ گوشیت، تو چون نزانئے؟ ہاں؟ بادشاہ وزیر ءَ گوشیت، برت اے غلام ءَ سر ءَ قلم کن، پدا آئندگے واسطہ آ دگہ غلام اے وڑیں گوہی مہ وراں۔ گڑا اے غلام ءَ ڈن ءَ برنت، سر ءَ قلم کننت، کشنت ئے۔ ہمدا کہ مریت، پدا ہمدا کنڈ کننت۔ ہمے وڑا بادشاہ گوشیت، تئی چک منی نیمگا آزات انت، نوں برتش کن ئے۔ آ بادشاہ، اے بادشاہ ءِ منتا گیپت۔ گڑا بادشاہ وتی چکاں زوریت و آ بادشاہ ءَ رخصت کنت، دیم پہ وتی لوگ ءِ نیمگا روگا لگیت و وتی لوگا سر بیت۔ پدا بلوچ چک ہمے بچک کہ حبشہ ءِ نیمگا انت، اے بچک حبشہ ءَ گوشیت، حبشہ جان، منا پری ءِ نیمگا روگی انت۔ گڑا حبشہ آئی ءَ را جست کنت، تو پری ءِ کرا چیا روئے؟ بچک گوشیت، من پری ءِ کرا اے واسطہ رواں کہ من چو کہ یک بادشاہی چکے آں، منی پتا واب دیستگ، اے واب ءِ تہا سئے شپ و سئے روچ بوتگ۔ من ہمے واب ءِ مانا کنگ ءِ واسطہ پری ءِ کرا رواں۔ گڑا حبشہ گوشیت، شر انت، تو برو وتی واب ءِ مانا ءَ در کن۔ نوں تو برو، بلکیں پری چہ واب ءَ پاد اتکگ۔ گڑا اے بچک روگ ءَ لگیت پری ءِ نیمگ ءَ۔ وہدے کہ اے ہمودا پری ءِ کرا سر بیت، چاریت کہ پری انگہ واب انت۔ پرچا کہ پری ءِ واب یک سالے ءَ بیت، آ سالے ءَ پد پاد کیت۔ ادا پری ءِ واب ءِ پاد آہگ ءَ دو ماہ پشت کپتگ۔ گڑا اے بچک چاریت، پری و واب انت، گڑا بچک یک کاگدے نبشتہ کنت۔ اے کاگد ءِ تہا نبشتہ کنت وتی پت ءِ واب ءَ۔ پری ءَ کاگد ءِ تہا گوشیت، وہدے تو واب ءَ پاد کائے، گڑا منی پت ءِ واب ءَ مانا بکن، آئی ءِ مانا ءَ در گیج۔ بچک کاگد ءَ زوریت و پری ءِ بالشت ءِ چیر ءَ ایر کنت۔ و پدا بچک کیت، پری ءِ انارکاں یک شریں گٹے گیپت و ہمے گٹ ءِ نشان پری ءِ انارکانی سرا ایر بیت۔ و بچک پدا کیت انت و پری ءِ دست ءِ چلا ءَ در کنت و روت دیم پہ حبشہ ءِ نیمگ ءَ۔ وہدے آ حبشہ ءِ کرا سر بیت، گڑا انچو جستی کنت و گوشیت، حالاں بدئے، باریں تو شتے، پری چون ات؟ واب ات کہ آگاہ ات؟ گڑا بچک جواب دنت، گوشیت، اناں، پری واب ات۔ من کاگدے نبشتہ کت، آئی ءِ بالشت ءِ چیرا ایر کت۔ پدا من پری ءِ انارکاں شریں گٹے گپت۔ پدا من گپت، پری ءِ چلا ءَ را در کت و وتی دست ءَ کت۔ گڑا حبشہ جان، نوں من اے پری ءِ کرا چون برواں؟ حبشہ گوشیت، نوں ترا اے پری ءِ کرا ہچ وڑا روگ نہ لوٹی، پرچا کہ تو یک کاگدے نبشتہ کتگ و آئی ءِ بالشت ءِ چیرا ایر کتگ و پدا آئی ءِ چلا در کتگ و وتی دست ءَ کتگ۔ اے واسطہ ترا پری ءِ کرا روگ نہ لوٹی۔ وہدے پری چہ واب ءَ پاد بیت، آ وت چاریت کہ منی چلا گار انت، و پدا ہمے وڑ وتی مولدیں جنک ءَ ہم چاریت کہ اے گار انت، و پدا تئی کاگد ءَ چاریت، گڑا ادا پری وت تئی شوہاز ءَ کنت و ترا در گیجیت کہ تو کجا ئے۔ ہمے وڑا تئی کرا آ وت کیت انت۔ گڑا بچک گوشیت، شریں حبشہ جان، نوں من پری ءِ کرا نہ رواں۔ حبشہ گوشیت، بیا ات مرچی من شمارا دگہ جاگہے گردینگ ءَ براں۔ گڑا بچک گوشیت کہ حبشہ جان، تو کجام علاقہ ءَ برئے مارا؟ حبشہ گوشیت، دور یک علاقہ ہستیں، آ علاقہ بادشاہی علاقہ بوتگ، انوں اودا کس نیستیں۔ ہمودا یک گدانے بوتگ، انگت ہم اے گدان ہستیں، مرچی من شمارا ہمودا براں۔ گڑا بچک و جنک دوئیں راضی بنت۔ چداں در کپنت، دیم پہ ہما علاقہ ءِ نیمگ ءَ رونت۔ گڑا اے سئے شپ و سئے روچ ءِ راہ ءَ بنت۔ نوں ہمودا سر بنت، ہمے گدان ءِ کرا۔ گڑا حبشہ گیپت ہمے گدان ءِ دپ ءَ پچ کنت۔ چاریت اے گدان ءِ تہا ہر چیز ہست انت۔ گڑا گیپت اے گدان ءِ درستیں چیزاں ڈن ءَ کشیت۔ ہمے وڑا اے گدان ءِ تہا یک ہزانگے ہم در کیت انت۔ گڑا حبشہ اے ہزانگ ءَ بچک ءَ دنت۔ و گدان ءِ آرتاں زوریت، بارتش جنگل ءَ۔ ادا اے سہیں دیم پہ جنگل ءَ رونت۔ وہدے اے جنگل ءَ سر بنت، گڑا حبشہ گیپت ہمے آرتاں تر کنت، پدا یک بارے دار چنت و بنشت انت۔ گڑا ہمے تر کتگیں آرت ءَ پرانی کنت و اشکرانی سرا ایرش کنت۔ گڑا آبشار بچکا را گوشیت، شما ہمدا بنندے، من رواں دریا ءَ ماہیگ کاراں۔ آبشار شت دریا ءِ نیمگا و اے دوئیں ہمدا نشتاں۔ وہدے کہ آبشار دریا ءَ سر بیت، آ 20 بلاہیں ماہیگ کاری۔ پدا روت دیم پہ ہمودا بچک ءِ کرا۔ وہدے کہ آبشار بچک ءِ کرا سر بیت، اے بیستیں ماہیگاں ہمدا پچیت۔ ہمے وڑا گھنٹہ ءِ 2 گھنٹہ ءِ تہا اے ماہیگ تیار باں۔ پرانی ہم تیار بی۔ گڑا آبشار پرانی ءَ در کنت و ہمے وڑا ماہیگاں چہ اشکرانی تہا در کنت۔ آبشار بچک و جنک ءَ گوشیت، اول سرا شما بوریت، من رندا وراں۔ گڑا اے بچک و جنک شری ءَ وتی دل ءِ تبا ورنت، سیر کن، بلے پرانی ءِ یک چارکے ہوں وارت نہ کننت۔ بیستیں ماہیگانی تہا یک نیمے ورنت، چیا کہ اے دوئینانی کساس ہمینچک انت، سجہیناں اے وارت نہ کننت۔ بچک و جنک ورگ ءَ ہلیننت، گڑا آبشار گوشیت، نوں شما بروبر ئے ہاں؟ گڑا بچک گوشیت، ہئو، ما بروبر ایں۔ نوں آبشار ورگ ءَ بندات کنت۔ آبشار دراہیں ماہیگ و پرانی ءَ وارت۔ ہلاس اش کنت و کیت بچک ءِ کرا۔ نوں بچک گوشیت آبشار ءَ، بیایت رویں وتی نیمگ ءَ۔ آبشار گوشیت، شریں رویں۔ نوں اے سہیں رونت وتی نیمگ ءَ۔ ہمے وڑا سے شپ و سے روچ ءِ راہ ءَ بنت۔ گڑا ہما کاشیں کڈک ءَ سر بنت۔ تاں وہدی پری ءِ سال پورا بیت۔ پری چہ واب ءَ پاد کیت۔ گڑا اے دیم ءُ آ دیم ءَ چاری، ہچ نی۔ اولی سرا پری دست ءَ چاریت، تہ منی چلا گاریں۔ پدا پری چاریت کہ منی مولدیں جنک ہم گاریں۔ ہمے وڑا پری ڈن ءَ در کیت، چاریت کہ منی کچک کہ منی پاسبان بوتگ، اے ہم گاریں۔ گڑا پری حیران بیت کہ اے کجا شتگ؟ پدا واتر بیت و کیت وتی کلات ءِ تہا۔ گڑا ہمدا پری تہت ءِ سرا نندیت و باہشت ءِ چیرا چاریت کہ کاگدے ایر انت۔ پری کاگد ءَ زوریت و وانیت۔ چاریت کہ یک نوجوانیں بچکے بوتگ اتکگ۔ پری زانت کہ منی کچک ءَ را ہمے نوجوان ءَ کشتگ۔ منی چلہ و منی مولدیں جنک ہم اے بچک ءَ برتگ انت۔ و اے بچک وتی پت ءِ واب ءِ مانا ءِ واستا اتکگ۔ من واب بوتگاں۔ چوش کہ پری بچک ءَ را دیم پہ دیما نہ زانت، پری پت ءَ زانت کہ ایشی ءِ پت یک بادشاہے۔ اے پری بس اینکا زانت کہ یکے بیت۔ اے پری یک کاگدے نبشتہ کنت، اے گوشیت کہ اے بادشاہ، منی باگ ءِ انار گار انت، یا تو منی دزا درگیج یا وتارا دز کن، یا تو وتی چکا دز بکن ئے، ہاں؟ اے سہینانی تہا یکے دز بکن۔ پری کاگد ءَ ہمے وڑا نبشتہ کنت۔ دیم پہ ہما بادشاہ ءِ ماڑی ءِ نزیک ءَ روت، بلے کرہ ءَ نہ روت و کمے ہمے کاگد ءَ ہمودا دور دنت و وتارا دور داریت۔ گڑا پدا بادشاہ کہ ڈنا در کیت، چاری یک کاگدے کپتگ منی ماڑی ءِ کرا۔ اے بادشاہ کاگد ءَ پچ کنت و چاریت و وانیت۔ بادشاہ زانت کہ پری ءَ منی نیمگ ءَ راہ داتگ۔ بادشاہ پری ءِ اے کاگد ءَ پورا وانیت۔ چاریت کہ منا اے پری ءَ وتی دز کتگ۔ ادا بادشاہ وتارا دز نہ کنت، بلکیں بادشاہ گیپت غلام مات ءِ مستریں بچ ءَ توار کنت۔ بچک ڈنا کیت، گوشیت، ہاں ابا، چہ گپے تو پریشان ئے ہاں؟ پت گوشی، بیا کہ منا پری ءَ وتی دز کتگ، تو چوش برو پری ءِ کرا۔ پری ڈنا کمو دور اوشتاتگ، تو برو بگوشے کہ تئی دز من آں، ہر زہمے جن ئے بجن، ترا جواب انت۔ گڑا اے بچک روت انت پری ءِ کرا و پری ءَ گوشی، تئی دز من آں، ہر زہمے جن ئے بجن، ترا جواب انت۔ پری دل ءَ چاریت و زانت کہ اے منی دز نہ انت۔ پری گیپت یک چانپٹے زبریت و پری بال کنت روت پہ وتی کلات ءَ۔ اے بچک گنوک بیت و واتر کنت وتی لوگ ءِ نیمگ ءَ روگ ءَ بی۔ ہمدا لہتے جنین چات ءِ سرا بنت، آپ کشگ ءَ۔ گڑا اے بچک جنینانی کرا کیت و جنیناں گیپت چو پاچن ءِ وڑا بولاری۔ گڑا اے جنین رونت وتی لوگاں وتی مردیناں ہال دینت و پدا مردین کایاں بچک ءَ را برنت۔ بادشاہ ءِ قید ءَ بند کننت۔ پدا ہمے وڑا اے پری دگہ کاگدے دیم دنت و ہمے وڑا روت ہما جاگہ ءِ سرا اوشتیت۔ ہمے وڑا بادشاہ پدا ایشی ءِ کاگد ءَ گندیت و چاریت۔ ہمے وڑا بادشاہ وتی دومی بچک ءَ راہ دنت۔ گوشیت کہ تو اے پری ءَ بگوش، تئی دز من آں، ترا ہر زہمے جنگی بجن، ترا جواب انت۔ پری ڈن ءَ کمو دور اوشتاتگ، تو ہمودا برو۔ گڑا بچک گوشیت، شر ابا من رواں۔ بچک شت ہمودا، پری ءَ را دیستی و گوشتی، تئی دز من آں، ترا ہر زہمے جنگی بجن، ترا جواب انت۔ پری چاریت، اے ہم منی دز نہ انت۔ پری گوشیت، تو دور ئے، کمو منی نزیک ءَ بیا۔ بچک نزیک ءَ کیت، پری گیپت بچک ءِ زبان ءَ یک زہمے جنت۔ آئی ءِ زبان بنا کپی۔ پری بال کنت وتی کلات ءَ کیت۔ پدا اے بچک گنگ بیت، سیدھا وتی پت ءِ نیمگ ءَ کیت۔ پت چاریت کہ منا برباد کو اے پری ءَ، ایشی ءِ زبان در کت ءُ نوں اے گنگ بو۔ گڑا بادشاہ ادا چاریت کہ منی میار ءُ گناہ چی انت کہ اے پری منا وتی دز گوشی۔ اے بادشاہ سجہیں روچ ءَ وتی دل ءَ جیڑیت کہ من اے پری ءَ چی کتگ کہ منا گوشیت کہ تو منی دز وتارا بکن یا وتی چکاں دز کن۔ بادشاہ چاریت کہ پری ءَ یک بچکے گنوک کت ءُ دومی ءِ زبان در کو، انگت منا ویل نہ کن۔ اے چونیں گپے پری ءَ گون انت؟ سجہیں شپ ءِ جیڑگ ءَ پد ہم بادشاہ ءَ ہچ سر پر نہ بیت۔ گڑا سہب ءِ سر بیت۔ بادشاہ چہ واب ءَ پاد کیت، چاریت کہ پری ءَ دگہ کاگدے دور داتگ۔ پدا ہمے وڑا پری ہما گپ ءَ کنگ ءَ انت۔ نوں حیران بیت کہ من اے پری ءَ چون بکناں کہ منی سرا بکپی۔ گڑا روچ ہمیش انت۔ حبشہ بچکارا گوشیت، پدا جنگل ءَ گردگ ءَ رواں۔ بچک گوشیت، شر ایں حبشہ جان، رویں گڑا۔ اے سہیں جنگل ءِ نیمگ ءَ رونت۔ بچک تران تران وتی علاقہ ءَ کیت۔ بچک علاقہ ءَ گندی سک گل بیت۔ گڑا ہمدا حبشہ گوشیت، تو ہمدا بنند، من رواں وتی مات ءَ چاراں پدا کایاں۔ گڑا حبشہ گوشیت، شر ایں، تو برو وتی مات ءَ بچار، پدا بیا، من ہمدا۔ ہمے وڑا بادشاہ چاریت کہ چہ منی چکاں یکے بچتگ، آ چک بلوچ ءِ چک انت۔ انچو اے بادشاہ تچک ءَ وتی بلوچیں جن ءِ لوگ ءِ نیمگ ءَ تچان تچان ءَ روت ءُ سر بیت۔ انچو اے بادشاہ جنین ءَ را گوشی، منی چک کج انت؟ گڑا اے جنین جواب دنت ءُ گوشی، کجام چک تئی؟ ترا منی چک دوست نہ بوتگ، مرچی باریں چونی ءَ منی چک ءِ نیمگ ءَ اتکگ ئے؟ گڑا ہمے ساعت ءَ بچک ہم کیت ءُ رسیت ءُ چاریت کہ منی مات انت ءُ منی پت ہمدا انت، گریوگا انت۔ گڑا بچک گیپت درائیناں بگل ءَ کنت ءُ وش اش کنت۔ ہمے وڑا مات وتی چکارا ورگ ہم دنت۔ چہ ورگ ءَ رند پتی گوشی، ابا منا پہل کن، منا تئی حقاں گپتہ۔ گڑا بچک وتی پتا ماپ کنت۔ پدا ہمے وڑا پت وتی چکارا گوشیت، ابا منا یک پری ءَ وتی دز کتگ، باریں ایشی ءِ باگ ءِ انار کیا دزتگاں؟ ایشی ءَ منا دز کتگ ءُ منا گوشتگی، یا تو وتارا منی دز کن یا وتی چکاں منی دز کن۔ ایشی ءَ منا ہمے وڑا گوشتگ، ایشی ءَ یک چکے گنوک کتگ ءُ دومی گنگ، نوں تو است ئے بس، نوں تو منا سوجے بدے، من چون بکناں؟ پت وتی سجہیں کسہاں ہمے چک ءِ کرا کنت۔ نوں اے بچک زانت کہ اے ہمے پری انت کہ من ایشی ءِ چلا برتگ۔ اے نوں شوہاز کنگا انت منی پتارا ءُ آئی ءَ را وتی دز کنگا انت۔ گڑا اے بلوچ چک گوشیت، شر ایں ابا جان، نوں تو ہچ پکر مکن، تو بس آزات ئے، نوں تو شت کن ئے وتی نیمگا، پرچا کہ اے پری منا شوہاز کنگا انت کہ ایشی ءَ شمارا وتی دز کتگ، بزاں آئی ءَ منی شوہاز کنگ ءِ واستا اے وڑ کتگ۔ نوں بادشاہ گل بیت ءُ چکارا گوشیت، اے پری ءِ کاگد انت، منی ماڑی ءِ تہا دور داتگ۔ گڑا بچک کاگد ءَ چاریت ءُ زانت کہ اے پری منا لوٹگ ءَ انت۔ گڑا بچک وتی پتا جست کنت، ابا تو زانئے اے وہداں پری کجا انت؟ پتی گوشیت، اے پری منی ماڑی ءَ چہ کمو دور اوشتاتگ، تو منی ماڑی ءِ پشت ءَ کمو دور برو، آ وت درا بیت۔ بادشاہ شت وتی ماڑی ءِ تہا ءُ بچک ءَ ہمے کاگد زرت ءُ شت دیم پہ پری ءِ نیمگ ءَ۔ وہدے کہ بچک ہمودا سر بیت، چاریت چونیں ڈولداریں پری یے ءُ پری ہم بچک ءَ گندیت۔ انچو زانت کہ منی دعوادار ہمیش انت۔ گڑا بچک گوشیت، تئی قصوروار من آں۔ تو منی پتارا چیا دزی ءِ نام ءَ توار جتگ؟ ہاں؟ ہاں، تئی دیندار من آں۔ پری جواب دنت، گوشی، من اے واسطہ تئی پتارا وتی دز کتگ تانکہ من ترا بزاناں۔ شریں تو نوں اتکگ ئے، بلے تئی پت یک بادشاہے۔ نوں تو چو اے وڑ بے عقل مبو کہ بادشاہ چون دزی کننت۔ من اے واسطہ تئی پتارا وتی دز کتگ۔ گڑا پری بچکارا گوشیت، نوں تو کمو منی نزیکا بیا۔ گڑا بچک آئی ءَ را گوشیت، من تئی نزیکا چیا بیاں؟ تو گپ کن ئے، من اشکناں۔ من کرے نہ اوں۔ پدا بچک گیپت ہمے چلہ کہ پری ءِ بوتگ، بچک ہمیشی ءَ پیش داریت ءُ گوشیت، تو اے چلہ ءَ پجا کارئے ہاں؟ گڑا پری چاریت، ہو، اے و ہمائی چلہ ئے۔ گڑا جواب دنت، گوشیت، ہاں، اے منی چلہ ترا کیا داتگ؟ ادا بچک پری ءَ جواب نہ دنت۔ پدا بچک گوشیت، پری، تو وتی انارکا بچار، یک ٹپے است انت۔ پدا پری آدینک ءَ در کنت ءُ چاریت انت کہ چہ یکے ءَ منی انارک ءَ گٹے گپتگ ءُ اے ٹپ انت، پرچا کہ اے نیام ءَ واب بوتگاں۔ گڑا بچک گوشیت، من اے وڑا تئی کرا اتکگاں، تو واب بوتگ ئے، تئی انارکاں من گٹے گپتگ ءُ تئی دست ءِ چلہ من در کتگ، اے من بوتگاں تئی کلات ءَ اتکگاں۔ گڑا پری اے بچک ءِ رنگ ءُ دلاوری ءِ سرا عاشق بیت ءُ پری ءَ را اے بچک بے کساس دوست بیت۔ گڑا پری بچک ءَ گوشیت، تئی مطلب چے بوتگ؟ بچک گوشیت، اے مطلب ءِ واسطہ من کاگد نبشتہ کتگ ءُ تئی بالشت ءِ چیرا ایر کتگ۔ تو اے کاگد ءَ را چارتگ ہاں؟ گڑا پری گوشیت، او من چارتگ کہ تو اے کاگد ءِ تہا گوشتگ کہ منی پت ءَ یک وابے دیستگ، اے واب ءِ تہا سے شپ ءُ روچ بیت۔ بچک گوشیت، شریں واب ءِ مانا چی انت؟ پری گوشیت، من ترا چو اے وڑا ادا نہ گوشاں گوں، تو چش کن، منی کلات ءِ تہا بیا، من اے واب ءِ مانا ءَ ترا گوشاں گوں۔ گڑا بچک گوشیت، شریں، من کایاں تئی کلات ءَ۔ پری روت وتی کلات ءِ نیمگ ءَ، بچک واتر بیت، کیت وتی پت ءِ نیمگ ءَ۔ پتا گوشیت، ابا، تئی ہما واب ءِ مانا ءِ واستا منا پری ءَ گوشتگ کہ پدا منی کلات ءَ بیا، ترا واب ءِ مانا ءَ گوشاں گوں۔ پتی گلا بال بیت ءُ گوشیت، شریں ابا، تو منی واب ءِ مانا ءَ در کن، منا سک پریشان کتگ۔ گڑا بچک روت وتی مات ءِ کرا ءُ وتی مات ءَ اجازت کنت، دیم پہ آبشار ءِ نیمگ ءَ روت۔ وہدے کہ بچک آبشار ءِ کرا سر بیت، گڑا آبشار گوشیت، تو سک باز دیر کتگ، حال کن باریں حیر ایں؟ گڑا بچک گوشیت، ہئو آبشار جان، حیر ایں، ہمے پری مرچی اتکگ منی پت ءِ کرا ءُ منی پتارا وتی دزی کتگ۔ وہدے کہ من وتی پت ءِ کرا رستاں، من چاراں منی پت ہمودیں گریوگا ایں۔ من حیران بوتاں، منی پتا چی ایں گریوگا ایں؟ گڑا من جست کت، ہاں ابا، ترا چی ایں؟ گڑا پتا منی کرا اے پری ءِ درائیں کسہ کتنت۔ پدا من شتاں پری ءِ کرا، من ہمے چلا پیش داشت۔ گڑا پری حیران بوت۔ من سرجمیں کسہ پری ءِ کرا کتاں۔ پدا منا پری ءَ گوشت، بیا منی کلات ءِ نیمگ ءَ، تئی پت ءِ واب ءَ من مانا گوشاں گوں ترا۔ گڑا اے آبشار زانت کہ پری ءَ را بچک دوست بوتگ کہ بچک ءَ وتی کلات ءَ لوٹائینی۔ آبشار گوشیت، بچکا، اے پری تئی سرا عاشق ایں۔ بچک گوشی، آبشار جان، منا اے پری ءِ کرا روگ ءَ ترسگا ایں، اے باریں منا چون کن؟ منا چوش کہ وتی پت ءِ واب ءِ مانا در کنگی ایں، گڑا منا تہنا پری ءِ نیمگ ءَ روگ ءَ ترسی، باریں من چون کناں؟ منی دو براتی گنوک ءُ گنگ کتگ، نوں منا ایوکا پری ءِ کرا روگ ترسگا ایں۔ نوں تو چے گوشے آبشار جان؟ آبشار گوشیت، ہئو، تو اے گپا راست گوشے، پری ءِ سرا ہچ باور نہ بی۔ اگاں من گون مہ باں، باریں ترا چون کن۔ بس شریں، من ءُ جنک تئی ہمراہداری ءَ کنیں۔ ترا پری نقصان مہ داں۔ چوناہا اے پری ءَ من زاناں، اے وہدے کہ منا تئی ہمراہی ءَ بگندی، گڑا ترا ہچ کت نہ کن۔ نوں تو ہچ وتا پریشان مہ کن، من تئی گوما کایاں گوں۔ بچک گوشی، شریں آبشار جان، گڑا چہ ادا در کپیں دیم پہ پری ءِ نیمگ ءَ۔ گڑا روان بنت سہیں۔ آ سے شپ ءُ سے روچ ءِ راہ ءَ بنت۔ اے وہداں پری ہمے بچک ءِ راہ ءَ چارگ ءَ بی کہ کدی کئیت منی کرا۔ چوش کہ اے پری بچک ءِ ودار ءَ بیت، وہدے کہ آبشار ءُ بچک ءُ جنک نزیک ءَ بنت، گڑا پری چاریت ہمیش منی مولد ہم گون انت ءُ یک بلاہے ہم گون۔ اے بلاہ آبشار بیت ءُ آبشار ءُ پری یکے دومی ءَ باز پجاروک بنت۔ وہدے کہ پری ءِ کرا سر بنت، گڑا آبشار پری ءَ سلام دنت، ہمدا نندی۔ گڑا بچک گوشی، تو منا ہمودا اے گوشتگ، تو منی کلات ءِ تہا بیا، من تئی پت ءِ واب ءِ مانا ءَ در کناں۔ شریں، نوں اتکگاں، گڑا منا بگوش، منی پت ءِ واب ءِ مانا چی انت؟ چوش کہ اے پری ءَ را بچک سک دوست انت، گڑا پری گوشی، من تئی پت ءِ واب ءَ ہما شرط ءَ مانا کناں کہ تو منی یک شرط ءُ واہگے پورا کن ئے۔ ادا انچو آبشار جست کن، پری، تئی شرط ادا چی انت؟ اے بچک وتی پت ءِ واب ءِ مانا کنگ ءِ واستا تئی نیمگ ءَ منا آورتگ، تو تئی چونیں شرطے آں؟ پری گوشی، من اے وہد ءَ واب بوتگاں، منا پاسبانے بوتگ، آ کچکے بوتگ، منی ہمے کچک ءَ را اے بچک ءَ کشتگ۔ دومی منی ہمے مولدیں جنکے بوتگ، اے جنک ءَ را دزتگ ئے۔ سیمی منی دست ءِ چلہ ئے برتگ۔ نوں تو وت آبشار بگوش، ادا منی کسور چی انت کہ اے بچک ءَ گوں من چش کتگ؟ آبشار جواب دنت ءُ گوشیت، اناں، اناں، بانک پری، ادا تو ہم اے بچک ءِ کسور ءَ گون ئے۔ اے بچک اولی سرا تئی نیمگ ءَ آہگ ءَ بوتگ، تئی کچک ءَ دیم ءَ روگ ءَ نیشتگ، گڑا ایشی ءَ سے پسی پادگ گوشت ئے داتگ۔ اے انگت تئی کچک ءَ دیم ءَ روگ ءَ نیشتگ۔ اے گپ تو وت ہم گوشتگ کہ ہر کس ءَ را منی کار بیتیں، آ منی کچک ءَ را پسی پاد بدنت۔ گڑا نوں منی نیمگ ءَ اتک انت۔ کچک ءَ اے بچک ءَ را پہ تو رسگ ءَ نشتگ، گڑا اے نوں مجبور بوتگ کہ تئی کچکی کشتگ۔ دومی گپ ایش کہ تئی مولدیں جنک ءَ، گڑا اے بچک کہ اتکگ، اول سرا گوں ہمے مولد ءَ دچار کپتگ۔ تئی جستی کتگ، گڑا گوشتگ ئے پری واب انت۔ پدا ہمے جستی کتگ، پری کدی واب ءَ پاد کئے؟ گڑا تئی مولد ءَ گوشتگ، پری یک سالے ءَ چہ پد نوں پاد کئیت۔ ادا تئی مولد وت گوں اے بچک ءَ اتکگ منی لوگ ءَ۔ من اے بچک ءَ را ہمدا دیستگ ءُ منی دوست بوتگ۔ ہمے جاہ ءَ کہ منی لوگ ءَ اتکگ، اے دوئیناں منی سک باز کار شر کتگ۔ ادا پری ءَ گوشیت، ترا یات بیت ہما بلا کہ منی ءُ تئی گوما جنگی کتگ؟ پری گوشیت، ہئو، منا یک یک ءَ یات انت۔ شریں، نوں آ بلا کج انت؟ گار انت، نوں درا نہ بیت انت۔ کجا شتہ؟ آبشار گوشیت، اے بلاہ ءِ ساہ اے بچک ءُ جنک ءِ برکت ءَ من ءَ دست کپتگ، نوں آ مرتگ۔ گڑا ادا سرجمیں کسہ آں کنت کہ من اے وڑا جتگ اے بلاہ ءَ را۔ سیمی گپ، پدا من ءَ اے بچک ءَ گوشتگ کہ من پری ءِ کرا رواں، بلے من نزانتگ کہ پہ تو وتی پت ءِ واب ءِ مانا کنگ ءِ واستا کئیت ایں۔ اے واستا تو واب بوتگ ئے۔ اے بچک نوں سپادلے بوتگ، تئی دست ءِ چلہ ئی در کتگ، منی کرا اتکگ۔ من گوشتگ تو ہچ پریشان وتا مکن، اے پری تئی کرا وت کئیت۔ گڑا پدا ادا ہبشہ پری ءَ را گوشیت، تو ہم اے بچک ءِ قصوروار ئے۔ اے تئی مسئلہ گوں بچک ءَ بوتگ۔ تو ایشی ءِ برات گنوک کتگ، دومی برات گنگ کتگ، گڑا تو چیا چو کتگ آں؟ پری گوشیت، من اے واستا اے وڑ کتگ کہ من گوشتگ کہ بچک منی کرا بیئتیں۔ شریں اتکگ۔ گڑا پری گوشیت، ہبشہ شریں منی مولدا ءُ اے بچک ءَ بلاہ ءِ ساہ دستا داتگ اش۔ اے باز شریں کارے کتگ اش۔ اے بلاہ منی ءُ تئی سرا یک بلاہیں توکے بوتگ ات کہ مرچی من آزاد آں۔ پری گوشیت، شریں ہبشہ منی حق اش پہل انت، نوں اے بچک وتی حق ءَ منا پہل بکن۔ بچک گوشی، شریں ہبشہ منی حقی گوں دل ءِ جہلانکی ءَ پہل انت، بلے منی پت ءِ واب ءِ مانا ءَ بگوشیتیں، گڑا نوں منی حقی پہل انت۔ گڑا ہبشہ پری ءَ گوشیت، نوں حق پہل بوتگ، نوں ایشی ءَ را واب ءِ مانا ءَ بگوش۔ گڑا پری گوشیت، نوں من پرچا نہ گوشاں گوں؟ اے واب کہ تئی پتا دیستگ، سے شپ ءُ سے روچا، اے واب ءِ مانا اش انت کہ تئی پتا دگہ یک سانگے کنگی انت۔ اگاں تئی پت دگہ یک سانگے مکنت، گڑا تئی پت تباہ ءُ برباد بیت۔ بچک گوشی، شریں بانکیں پری، تئی سک باز منتوار ایں۔ گڑا ادا پری گوشیت، تو منی یک کارے بکن۔ گڑا انچو ہبشہ گوشیت، پری تو اے بچک ءِ پت ءِ واب ءِ مانا گوشتگ، نوں اے منی ذمہ داری انت کہ تئی کارا اے بچک کنت۔ شریں بانکیں پری، نوں وتی کارا بگوش، باریں چی انت تئی کاراں؟ گڑا پری جواب دنت، گوشیت، ہبشہ جان، منی کار اش انت کہ اے بچک گوں منا سور بکن۔ ادا اے بچک سک گل بیت کہ پری گوں منا سور کنگا انت۔ ہبشہ گوشیت، آؤ پری، تئی گوما اے بچک سور کنگا تیار انت۔ پری ہم سک گل بیت۔ پدا ادا بچک گوشیت، ہبشہ جان، نوں بیا ات رویں مئے علاقہ ءِ نیمگا ءُ پری ءَ ہم بریں گوں۔ اودا کہ رسنت، چک پتا گوشیت، ہمے واب ءِ مانا، گڑا من ءُ پری وتی علاقہ ءَ سور کنیں۔ ہبشہ گوشیت، شر انت، تئی علاقہ ءِ نیمگا رویں۔ ہمودا ترا من گوں اے پری ءَ سور دئیں۔ بچک سک باز گل بیتیں، پری وتی تیاری ءَ کنتیں۔ ہردیں کہ پری چٹیت، گڑا ہبشہ گوشیت، بیا ات رویں۔ اے تچکا رونت ہمے بچک ءِ علاقہ ءِ نیمگا۔ ہمے وڑ سے شپ ءُ سے روچ ءِ راہ بنت۔ وہدے اودا کہ سر باں، اے بچک وتی پتا گوشی، ابا، تئی واب ءِ مانا منا پری ءَ اے گوشتگ۔ آئی ءِ پت کہ واب ءِ مانا اشکنت، سک باز گل بیت۔ پت پدا بچکا گوشیت کہ واب ءِ مانا بگوش۔ بچک گوشیت، منا گوشت کہ تو دگہ سانگے بکن۔ اگاں تو سانگ نہ کت، گڑا تو تباہ ءُ برباد بئے۔ سک سک نگیگ بئے۔ منا پری ءَ ہمے وڑا گوشتگ۔ منا پری ءِ جند ہم گون انت گوں۔ گڑا ہبشہ بچک ءِ پتا گوشیت، بادشاہ سلامت، تو اگاں ادا سورے کنئے، گڑا اے پری گوں تئی بچ ءَ پہ سورا تیار انت۔ گڑا تو ءُ تئی بچ وتی سورا یکجاہ بکنئے۔ بادشاہ ءَ را اے گپ دوست بیت ءُ آ گل بیت۔ روت وتارا دمانا زامات کنائینیت۔ پنچمی روچ ءَ وتی مالاں تیار کن۔ پدا ادا بچک وتی ماتارا لوٹائینیت ءُ وتی ماتارا گوشیت، ماتی، تو اے پری ءَ گندگا ئے، اے تئی نشار انت۔ بچک ءِ مات ہم گل بیت کہ منی چک پری یے گوما سور کنگا انت۔ ادا ہبشہ گوشیت، بادشاہ نوں سورا بندات کن۔ سور بندات بیت، ڈول ءُ دماما بیت۔ سور کہ ہلاس بیت، گڑا ہبشہ وتی علاقہ ءَ یل دنت ءُ بچک ءِ کرا بیت۔ ہمے پیما پری ہم وتی علاقہ ءَ یل دنت ءُ بچک ءِ کرا بیت۔ کتاب الس در، نزار، پٹ ءُ پولکار ءُ نبشتہ کار ڈاکٹر فضل خالق، فوک ہوریچر، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔